أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسولنا محمد الأمين. حمد سنای زیرین، صلاة و سلام شیرین لسر وما أرسلناك إلا رحمة للعالمين محمد الأمين. رب العالمين عز وجل وامری لوی مرزلی راکتین گیا بالرحمة خوا عفو مغفرت بکه. بالحصا سوی آب منی عثمان هم هات نوی داره ایگو تور زیده جه حز کرنی به دست خوا چند بیر حرچه کرنه سر خدای هزار جاری رحمة خالقه. رب عالم وی قبره جه آب منی عثمان را باغچه کی جه باغچه جنته که قبر دریه که یا جه جنت را ودوه یا جه جهنم را ودوه. یا ربی تو دری قبر آوا مری لوی دری راکتینی گیا جه جنت را وکرم بدی انشاءالله. فمن زحزح عن النار و ادخل الجنة فقد فاز. گو کی جه آری جهنم دور بکوه نیزیک جنت بویسه اشتا ای سر کتی قازمش کری اوه. جماعت مسلمانا و قدر ساعت که عمل و درینه من نمی آپی مکر مبدس خود دفن کر امنها جیرا تلقینه که ددنه تلقین نه آمریای آساغای اری از دکی خطاب آپ خواهی اوسکم هما ده شخصی ویدا از دکی خطاب مکمه خطاب ساغاکمه. ای آپ منی عثمان گو هگر دو ملائکت هاتن جتا حساو پرس کرن سه بیجه دین می اسلامه رب می الله اکبره پیغمبر می محمد علیه الصلاة والسلام. انشالله تا اهل نمی انشالله تا اهل روجی والله از خوش عدم تا زکات خواب دست خدا تا اهل زکاتی خود انشالله تلوه لی داخل جماعت رندا انشالله داخل حوال جنت بکه. مسلمان عزیز خود ده آیت قرآن پیروز داوانی ده بیجه یخرج الحی من المیت و یخرج المیت من الحی. ایج ساغا مریا دردخه ای مریا جی ساغ دکه بس خوده حیانی ده پیرا پی منی اوسی ساغ بو بنیرم وفات کر کت قبره روک وره خود تعالی دکه جه مریا جی ساغا درخه مبوه تشتی ایمان کریه. اما لازمه ام هر کسک ده تال خارا عبرت که جوی مرنه هلینن و اگر ام عبرت نسینن سه والله داوی ما خسرانه ام ازراره که مزن بکنه. مسلمان عزیز ون لسر روی عرده راپ مالی دنه دکنه ون مالی دنهش خارا کم دکنه و هاجه مرنه تنه هما رنزانه ون والله مرنه گله ویا می اما هر کسک وی مرنه تام بکنه. آبنیرن جعرو زقوم تیکوی دناو روی وی پرهی دا ما مالو مرلغ بیر کر ما دین خواج بیر کر ام امتا محمد علیه صلاة و السلام ما سنتا پیغمبر خوا بیر کر اخلاق اسلامیت مجبیر کر. پکی حیا نها کیف خارا قرشه گه متلگه گه مالی دنه بریه قبره آپی منی عثمان به عمل خوا چو قبره آنها عمل وی درین مال و مری خوا اولاد خوا از اوین اما نها وگرن هر نه تعزیه هما تنه دوی دره دا بمینه. پکی چه پی لازمه؟ ایسته عمل پی لازمن قبرشونا صندوق عملای لازمه اما حسابی وی قبره بکن صندوق خاطجه عمل صالح کن چونکه سوادا دکی دو جان میر چند بیر حرچک نه سر قبر میجی. مرن هی مرن گلی مسلمانا مرن حسابی مرنه بکن حسابی جنت جهنم بکن حسابی میزینه بکن حسابی خوده بکن حسابی خوده. اری ام حسابی مالی دنه دکنه ام حسابی دار فسقه دکنه ام حسابی یا تو قاتو دایره دکنه همال سر نفس خوابیجم. Em hesabî vê derê nakine. Hema em her kesek jî werne vê derê ye. Malî dinê ji kesî ra newîye yare. Dixwazî hezar salî nola Adem li ser rûyê erdê bimîne. En son dawiya te vedareyê. Yanî emma ba'd yanî şora kin kullu nefsîn zaîqetul mewt thumme îleyna turceûn. Her nefseke rokê mirinê tehm bike û her keseke vegerê herê ba Xwedê ye. Ya Rabbî ku em siweda ji dinyê derketin hatine qebrê, ji qebrê jî em hatine erdê Eresatê. Ya Rabbî tu me ji rûspiya bikî înşellah. Ya Rabbî roja qametê li meydana mehşerê me mehêle bê hîdayet, bê şefaat, bê kîtab. Ya Rabbî me mehêle Ji sualên ji pirsên bê cevab. Ya Rabbî me û miriyê me giya, bilhasa apê min ê Osman rehmetî bi rûyekî spî derbas bike ji riya hesab. Ya Rabbî me giya emîn û muhefaza bike biparêzîne ji êr û ji ezab. Heqê xwe lê helal bikin. Xwedê Teala af û mexfîret bike. Rehma Heq li hestiyê miriyê we bê. Mala we giya hezar carî ava bê. Xwedê we ji merilixiyê kêm neke înşeellah. Li ser ruhê va miriyê di vî qebrî de raketinî giya ra. Li ser ruhê apê min î Osman ra. Li ser ruhê Pêxember aleyhî selatu we selam ra. El Fatiha me'es selawat. Cemaata Misilmana nan jî pir hatiye çêkirine ku zemanê we îmkana we heyse derwase taziyê win.